نجهو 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 شاي ستي نجهو شاي ستي نجهو شاهي يستي نجهو شاي ستي دحر قطري دحر قطري دحري قطري دحر قطري هارور الله دحر قطري هارور الله دحري قطري هارور الله دحر قطري هارور الله مشت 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 ناب ገዛ ሙጽይኹም مشت ناب ገዛ ሙጽይኹም مشت ناب ገዛ ሙጽይኹም مشت ناب ገዛ ሙጽይኹም ليتي ليتي لا يتي ليتي ليتي ጸልማት እዩ ليتي ጸልማት እዩ ليتي ጸልማት እዩ ليتي ጸልማት እዩ ساعات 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 ክንደይ ኮይኑ ساعات ክንደይ ኮይኑ ساعات ክንደይ ኮይኑ ساعات ክንደይ ኮይኑ دقيق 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 حنت ساعات 3 دقائق ኣለዋ حنت ساعات 3 دقائق ኣለዋ حنتي ساعات 3 دقائق ኣለዋ حنت ساعات 3 دقائق ኣለዋ سمون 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 ኣብ ሓደ ሰሙን 7 መዓልታት ኣለዋ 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 ወርሒ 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 ኣብ ሓደ ዓመት 12 ኣዋርሕ ኣለዋ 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 ዓመት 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 ሓድሽ ዓመት ቀሪቡ እዩ ሓድሽ ዓመት ቀሪቡ እዩ ሓድሽ ዓመት ቀሪቡ እዩ ሓድሽ ዓመት ቀሪቡ እዩ ግዝየ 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 ወርቂ እዩ ግዝየ ወርቂ እዩ ግዝየ ወርቂ እዩ ግዝየ ወርቂ እዩ